گندگاں، گوں بولے وا کنگاں۔ یار، اے تے غلط ایں۔ او ما ایشاں جلا جلا کنوں، مئے روزگار میں گندی میں، او مالاں ورتا، دومی نہ مار گزارا ہے، نہ حساب، نہ انگے پوریاتے، نہ آمدنی مئے است۔ آپ نے پب جی کے خلاف جو ویڈیو دیا تھا، وہ بہت بڑا وائرل ہوا ہے۔ تو ابھی سنا ہے کہ نوجوان، ڈیرہ بگٹی کے جتنے بھی نوجوان ہیں، وہ آپ کو راستے میں موٹر سائیکل سے اٹھاتے نہیں ہیں۔ پہلے آپ کو لفٹ دیا کرتے تھے، اب آپ کو وہ لفٹ نہیں دیتے اور آپ کو بڑے حقارت کی نظر سے دیکھتے ہیں کہ انہوں نے ہمارے پب جی کے خلاف باتیں کی ہیں۔ تو آپ کو اس میں پشیمانی ہے یا آپ خوش ہیں؟ نی تو گلہ کرو نا، نی تا پب جی گلہ کرو تو نی مات رسا ہو گئے تو نی ترا زیرو ٹاؤ نہیں ہے، تو میں گلہ کو نی ہر مردے، من برائی نہ تو ما پیادل ہے جھلوں، اور تو میں سکوٹر والا نظیر ہے، تو میں پب جی گلہ کو میں امسرو ہے، میں گلہ تھا شروع کدا۔ پب جی ہم منگ پب جی گلہ کو، مشا دوئیں تک تو میں پب جی گلہ کو، نی وہ ٹاؤ نہیں ہے، رسا جھلو۔ ما جھلگاں سہی زیرگا اور نی نیا دگ والا دست دینے دار ادھر نہیں جھلو۔ ما تا پب جی گلہ خدا۔ ما گلہ چنوسا، ما ڈسگاں راست دگا۔ آ کائے سان، ریشاں سا صاحب، ایدا چڑندے بلدے، ہمیں زندگی ہیں کلے۔ ہمیں زندگی بھر انسان ہے، نہ من نہ ڈسگاں نے، کس منا وہ حلال کن، ما ہمیں کرکٹ لیب چکا دانی دار خلافاں، مرسی گوشگاں بانگا۔ پب جی نہ، ہمیں پب جی کنگاں، ہمیں منا کچھ نہ۔ او آکھا دروازہ منا کسائیں نہ سکتے تو لگاں، مردم چند مدی لگاں، مرگاں دمشی لیب سداں، او ایشی رو ہچی کلا فائدہ چن ہے کوئی۔ اچھا، نمازاں پڑھے پب جی کے خلاف پب جی سرے ٹاپ خلاف ہے، سرے مطلب بلا مزیر تو سداں۔ پند منا دی منظور ہیں، جھلاں سہی، پب جی ہم پھواں کشاں پڑ دیاں تا، من پڑ سنگا گڈ بنا زور آئیں من لگندتی، میں سدھا خلاف تی ٹیم، لیب اور میں خلاف ہمشی۔ اچھا، آپ سنا ہے نوجوان آپ کو ابھی ٹک ٹاک کے اسٹار بنانا چاہتے ہیں، ابھی بہت سارے آپ کے ویڈیو آ رہے ہیں کہ آپ نے ٹک ٹاک میں بڑا دھوم مچایا ہوا ہے، تو اس حوالے سے بھی نوجوان آپ کے پاس آ رہے ہیں؟ کل پرسوں سے ایک دو اسٹار ٹک ٹاک کے آپ کے پاس آئے ہیں اور میں نے ویڈیو بھی دیکھے ہیں۔ سر نہیں پتا ہے، وہ چے پتہ نہیں کہ ٹک سے لے بھی گئے، یکی ادیتا بس، کچاری ہوتا کسنا بغیر سے حال گری نے ہر مردہ ٹچ گونے، اے مردے دا گندگاں تی، ہمیں لیوا گندگاں، دومی کوئی شے فرق چن نہیں، نیٹ بتکینی غریب داں اے پیش بھی گئے، اور پیلے پیش بھی گئے، نیٹ سیا، ٹوک مشن بغیر ہوتا کس رمد حال نہیں۔ پب جی، اے مڑ لیوا کنگا تی سجو، ایدا دست، ایدا۔ ہمیں چی کوئی طریقہ ہے زندگی بھر مردم نمازا پڑھی، آزانا پڑھی، آزان بیتا، اور نمازا بوٹاں کشی پیش بی۔ ما دگا ڈس ڈس، میں زانار ٹھیما در کن، کھور شی میں پب جی، چمان نی جک دگاں، بیماری آدم پب جی دے گئے نیش۔ ناگا ترا نے جان ایل نہ روش سہی گندنا گندنا بارندہ مرد جان کمزور بیتا۔ بترا چون بیتا۔ یار چماں سہی نہ گنگاں۔ دھوبان اڑے ترا چون بیتا۔ پب جی ہمیں چماں کت کنگا سجو روش۔ ہمیں زندگی بھر مرداں چماں چکینگے۔ صاحب میں اپیل نیش ہمیشہ کاٹاں۔ مگاٹ تی بلانگی۔ ٹھیک ہے، لوٹو خان، باز مہربانی۔